L'exercice 4, montrer que UN est minoré dans chacun des cas suivants. هنا في l'exercice 4 غادي نحاول اننا في لا كيستيون 1 et 2 ما نعطيكش لو نومبر اللي هي مينوري بالنسبه ليه. Par contre, l'exercice 3, عطيتك هذاك لو نومبر قلت لك montrer que UN est majoré par M وقلت لك هذاك M في كل حاله. Sinon راه غادي نجي نقول لك montrer qu'il est minoré ولا majoré ودبر انت راسك. مثلا في لا كيستيون 1 et 2 ما كاينش. لا كيستيون 3 شويه كومبليكي فتعاوننا معاك وقلنا لك اسيدي M est égal à 2 sinon انت اللي خصك تقلب عليها. واخا ما معنى بعدا مينوري بحال الشكل ديال ماجوري الا لقيتي بلي بور توت ان ابارتيان ا ان لا سويت يو ان سوبيريور لشي عدد دونك يو ان مالها اي مينوري بار هذاك العدد. هذا هي المعنى ديال مينوري. إلا كانت هي كبر من شي عدد فهذاك يعني أنها مينوري باغ هذاك العدد. وديجا الناس اللي خدموا الدرس ديال لي فونكسيون راه كيعرفوني علاش كنهضر ماجوري مينوري بورني راه معروفه. غير هذه بوغ لي سويت وحتى اللي ما عندوش مثلا مع لي فونكسيون غيجي ويخدم لي سويت نيشان وما يلقاش مشكل. اون اتوندون ان شاء الله يخدم معنا لي فونكسيون راه غادي يكون حتى هو مزيان فيهم. يلا ندوزو دابا ونديرو لا سوليسيون ديال هاد ليكزارسيس. Donc, la première suite, UN est égale à racine carrée de n plus 2, voilà, 2 plus n au carré, moins 3 pour toute n appartient à n. باش غادي نبدا براسين كاري. علاش؟ لحقاش المعروف ديما ان الداخل ديال راسين كاري بوزيتيف والنتيجه ديال راسين كاري بوزيتيف. دونك راسين كاري بوزيتيف ما تعيش راسك. فغادي تجي وغادي تقول ليه دونك بور توت ان appartient à n غادي تعطيني باللي racine carrée de 2 plus n au carré est supérieur à 0. C'est-à-dire que racine carrée de 2 plus n au carré moins 3 sera supérieur à moins 3. نقص 3 من الطرف الأول نقص 3 من الطرف الثاني. شنو هي هاد ليكسبرسيون هادي؟ راه هي UN. Donc, غادي تقول لي donc UN est supérieur à moins 3. Alors, UN est minoré. Donc, UN est minoré par 3. Alors, UN est minoré par moins 3 plutôt. Donc, UN est minoré par moins 3. C'est très facile, il suffit انك تعرف شويه ديال l'encadrement غير شي شويه وغادي تجاوب على هذا السؤال هذا. Et la question 2 c'est UN est égal à n au carré moins 2n plus 1 plus racine de 2 tel que n appartient à n. كنعرفوا كاملين باللي هذه راها identité remarquable. C'est-à-dire pour toute n appartient à n كلنا كنعرفوا باللي n au carré moins 2n plus 1 est égal à n moins 1 le tout au carré. C'est une identité remarquable. اللي ما كيعرفهاش يديفلوبي من هنا لهنا يدير ديفلوبمون وغادي يلقاها. دونك بما انها او كاري سيتادير راها سوبيريور ا زيرو حاجه باينه. دونك n au carré moins 2n plus 1 غنتفقوا كاملين بلي هي سوبيريور ا زيرو. غادي نزيد راسين دو 2 في هاد الطرف وغنزيد راسين دو 2 في هاد الطرف حيت هي اللي باقا خاصاني. دونك غادي تعطيني باللي n au carré moins 2n plus 1 plus racine de 2 est supérieur à racine de 2. Cette l'expression d'abord est un ce qui fait que donc un est supérieur à racine de 2 pour tout n appartient à n. Alors la conclusion c'est que un est une suite minorée par racine de 2. Quand nous avons la question 2, on passe à la question 3. La question 3, UN كتساوي 2 n au carré plus 7 divisé par n au carré plus 3 n appartient à n وتعاون معايا قال لي بلي راك انت باغي تبينها بلي مينوري بار 2 ايوا غنمشي عاوتاني ندير ديك لا كومباريزون اللي قلنا غادي ندير UN
moins 2 تساوي. Donc غادي تعطيني 2n au carré plus 7 divisé par n au carré plus 3 نقسم منها جوج. غادي نديرو توحيد المقام. غادي تعطيني 2n au carré plus 7 moins 2 facteur de n au carré plus 3 divisé par n au carré plus 3. هنا درت توحيد المقام. تساوي دونك غادي نديفلوبي داكشي اللي الفوق. غادي تعطيني 2n au carré plus 7 moins غادي نديفلوبي غتعطيني اش 2n au carré 2n au carré et moins 6. Le tout divisé par n au carré plus 3 اللي غادي تساوي فينالمون غتمشي هادي مع هادي سو سون دو نومبر اوبوزي. 7 ناقص 6 غتعطيني 1 divisé par n au carré plus 3. Donc 1 c'est un nombre positif. هادشي اللي لتحت بوزيتيف دونك هاد لو نومبر كامل il est positif. De telle sorte خرجت ليا بلي un-2 est positif, c'est-à-dire un est supérieur à 2. Alors un est minoré par 2. Donc un est minoré par 2. Donc هادشي اللي كاين. غنكونوا سالينا l'exercice 4. نتمنى يكون واضح et on passe à l'exercice 5.